بيني وبينك، سجلوا التاريخ جايز. بيني وبينك عد تنازلي. متى تبغى؟ يا الربع، ثالث العيد اخليها. ثالث العيد يوسف دعمك وهمي. لا ورب الكعبة دعمي مشوح. لو حلف وهمي لي. بيشيلون بس. انزو، حساب انزو موجود. لا انزو ونعم فيه، انزو معروف. ثالث العيد اخليه ولا اول يوم العيد نعيد عليه نصبح اصباح الشريفات. لا आई नीड एक दिन ईद से पहले बलि का बकरा इसको बनाना चाहता हूँ मैं. اول العيد ईद की पहली रात गाइस. نعيد عليه. اول العيد الساعة 10. مش كيفك، لازم اسال الناس عندي. اصبر دقيقة. طيب حلو، جيبوا لي Guys. تاريخ اول I will make sure الربع، جيبوا لي تاريخ. इस मैच में ये बोल रहा है इसको एहसान नहीं चाहिए. ये बोल रहा है कि इस ईद से पहले एक दिन या ईद के बाद या थर्ड डे ऑफ ईद. कौन सा दिन चाहिए? بالميلادي 3. حلو. هير يوسف. थर्ड डे भाई. يوسف. تاريخ 3 ميلادي. انت لا تدخل ميلاد وتبرع في الموضوع، لا غير. لا ترفع صوتك، ترى قدامك. انت اخر مره خسرت، خليك ساكت لا ترفع صوتك يا اخي. انجلي دي كاكني خلي سبعك تحت. ترى انا دقيقة خرد معكم है. ثواني انا थर्ड डे ऑफ ईद क्या होता है? कौन सा दिन है? मुझे पता ही नहीं. ثواني يا جماعة ثواني. थर्ड डे ऑफ ईद भाई, ईद के बाद, ईद के बाद या ईद से पहले, क्या बोलते हो गाइस? طيب انا اقول نخليه 5 العيد، ايش رايكم؟ ईद के बाद या ईद से पहले. 5 العيد، 5 يوم العيد. डेट क्या होगी? ممتاز. جيبوا لي اللي ضيف لي سناب يجيب لي 5 يوم العيد. 5 يوم العيد تاريخ كم بالضبط؟ تاريخ كم ويوم كم؟ يا يوسف. चांद रात भाई. انا اقول قبل بيوم، يوم العيد. لا सब लोग बिजी होंगे उस टाइम. لا رمضان ما ينفع. رمضان لا بعد مرة. رمضان. ايوه 5 يوم العيد، 5 يوم 5 العيد. اول العيد يكون تاريخ 21/4. ईद के बाद भाई मालिक ने 21 21 22 23 24 25 25 ابريل. 25 ابريل. ايه 25 ابريل. نحن في شو الحين؟ جنوري، فبراير، مارس. اوكي حلو ممتاز. 25 ابريل 5 العيد. الساعة 11 ماي فيفرت. 11 بتوقيت السعودية. لا توقيت الامارات. توقيت السعودية كم؟ 10؟ ما ادري. 10 يا الربع صح؟ حلو الساعة 10. ممتاز. وقت ممتاز انا اشوف الساعة 10. 11 بس جايز 11 بيكوز. يلا طيب كلمة تقولها بعد بقول كلمتي. आफ्टर लीडिंग खत्म गाइस. टकला करके खत्म इसकी फाइल क्लोज. और क्या इसको चाहिए? لا الساعة 10. he needs a strong opponent, तो he looks like इसको strong opponent चाहिए. हाँ मौजूद 25